بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد. نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ دے بیان وچ اسی پچھلی بیٹھک وچ غزوہ احد دے بارے وچ کچھ معلومات حاصل کیتیاں سن. نبی اکرم صلی اللہ علیہ وسلم غزوہ احد دے بعد جدوں مدینہ منورہ واپس تشریف لے آئے تے حالت اے سی کہ حضور صلی اللہ علیہ وسلم دے 70 جانصار صحابی شہید ہو چکے سن اور انہاں وچ حضور صلی اللہ علیہ وسلم دے پیارے چاچا جی حضرت حمزہ بن عبد المطلب بھی سن تے حضور صلی اللہ علیہ وسلم دے چہیتے صحابی حضرت مصعب بن عمیر بھی اور مدینے دے ایسے بھی کرانے سن ایسیاں بھی بیبیاں سن جنہاں دا والد بھی اللہ نو پیارا ہویا سی اس جنگ دے وچ پتر بھی شہید ہویا سی بھرا بھی شہید ہویا سی. اس طرح ہی دی ایک بیبی سی انہوں جدوں غزوہ احد تو واپس آ رہا سن تے رستے وچ ملی تے انہوں او دی والد دی شہادت دا دسیا انہیں کہا انا للہ وانا الیہ راجعون انہیں پتر دی شہادت دا دسیا انہیں کہا انا للہ وانا الیہ راجعون انہیں او دی بھائی دی شہادت دا دسیا انہیں کہا انا للہ وانا الیہ راجعون کہندی ہے مینوں یہ دسو اللہ دے رسول دا کی حال ہے. لوکاں نے کہا اللہ دے رسول خیریت نہ لین اور اسی حالت جس طرح دوچا نہیں ہے. انہیں کہا نہیں مینوں دکھاؤ اللہ دے رسول کتھے ہیں دکھایا کہ عہدے بیٹھے نہیں تو انہیں دیکھا تے دیکھ کے کہندی ہے بس اللہ دے نبی تہاڈا چہرہ میں دیکھ لیا تے بس ہن مینوں کوئی غم نہیں. ایسیاں بھی بیبیاں اللہ نے حضور صلی اللہ علیہ وسلم دے جانصار صحابیاں دیاں ماما پینا بیویاں سن اور حضور صلی اللہ علیہ وسلم صحابیات سن. سبحان اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم واپس آئے تے اگلے ہی دن حضرت جبرائیل علیہ السلام تشریف لے آئے تو انہوں نے کہا اللہ دے رسول تسی ہتھیار لا لین اللہ نے تے حالے نہیں لائے. کی مطلب کیا کہ نہیں پیچھا کرو کافران دا جا کے. اگلے دن ہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا کہ اسی پھر جاواں گے اور قربان جائیے حضور صلی اللہ علیہ وسلم دے ساتھیاں تے. اج تک تاریخ دے وچ کسے بھی لیڈر نو ایہو جہ ساتھی نہیں لبے کہ زخماں نال ٹٹے ہوئے اور غماں دے وچ بجھے ہوئے تر پے پھر نال بسم اللہ کر کے جس طرح تہاڈا حکم ہے. حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اسی کافران دا پیچھا کران گے لیکن نال ہی اعلان کر دیتا کہ جڑے بندے احد دی جنگ شریک نہ نہیں سن ہوئے او ہن وی ساڈا ساتھ نہیں دین گے. عبداللہ ابن ابی نے بڑی کوشش کیتی کہ نہیں ہن میں تہاڈے نال جاواں گا آپ نے فرمایا نہیں. البتہ ایک ہور صحابی جدوں دے والد نے بچیاں دے کول رہن دی ذمہ داری دیتی سی انہوں نے اجازت منگی تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہوں نے اجازت دیتی. جدوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوئی 8 میل مدینے تو باہر نکلے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اتھے جا کے قیام فرمایا اور معبد بن ابی معبد خزائی ایک سردار سی جڑا حضور صلی اللہ علیہ وسلم اور مسلمانوں دی سائڈ تے لیندا ہوندا سی پر انہیں کدی مسلمان ہون دا اظہار نہیں سی کیتا. وہ اس مسلمان ہو گیا باقاعدہ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ذمہ داری لائی کہ ذرا قریش نو کسے غلط فہمی جا کے پا. ادھروں قریش بھی کوئی 25-30 میل باہر نکل کے تو انہوں نے بھی قیام کیتا اور صلاح مشورے کیتے تو انہوں نے اس چیز کا احساس ہویا کہ وہ ساڑھ کو غلطی ہو گئی ہے کہ سانو عید کی پکا بندوبست کر کے آنا چاہیے سی اسی جنگ جیت کے بھی پھر محمد نو صلی اللہ علیہ وسلم تے انہوں نے ساتھیوں زندہ چھڑ کے آ گئے. مشورے ہوئے کچھ لوگوں نے کہا کہ نہیں نہیں وہ ایڈے کچے نہیں جے غلطی نہ کرو تو چپ کر کے واپس آ جاؤ اور فتح نو فتح ہی رہن دیو انہوں دوبارہ شکست نہ بناؤ. اور دوسرے نے کہا کہ نہیں نہیں سانو نبیڑ ہی لینا چاہیے کام اور غالب رائے ہوئی آئی اور وہ واپس ٹورن دا انہوں نے فیصلہ کیتا. انہوں معبد بن ابی معبد خزائی بھی انہوں کو پہنچ گئے تے انہوں ابو سفیان نے پوچھا کہ وہ پچھے دی خبر شبر دس انہوں نے کیا پچھے دی خبر کی ہے اللہ دے رسول تھوڑے پچھے آ رہے ہیں.
اور وہ بندے بھی جڑے عہد دی لڑائی شامل نہیں سن ہو سکے وہ بھی نال ہی آ رہے جے، تو یہ غلطی نہ کرنا، چپ کر کے واپس چلے جاؤ. بہرحال یہ گل سن کے ابو سفیان نے کیا ہے، یہ تو کی کہہ رہے ہیں؟ انہوں نے کہا میں سچ کہہ رہا ہوں، کن کھول کے سن لو. لہذا اتوں ہی فیصلہ کیتا قریش نے کہ نہیں چلیے واپس. اس غزوے نو جس واسطے کہ وہ 8 میل دور جڑا مقام سی وہ ہمراء الاسد کہلاندا ہے، اور اس غزوے نو غزوہ ہمراء الاسد دے نام تو سیرت دی کتاباں وچ محفوظ کیتا گیا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتھے قیام کرن تو بعد واپس مدینہ منورہ تشریف لے آئے. ہن عبداللہ ابن ابی نو بڑی تکلیف سی، وہ پھر اپنے کماں چ لگ پیا، ادھروں یہودیاں نو جا کے مل رہا سی، قبیلہ بنو نظیر دے لوگاں نو، اور ادھر جا کے وہ قریش نال رابطے کر رہا سی اور سب نو اکسا رہا سی کہ جی کرو میں تڑے نال ہاں. ایک جھگڑا جا کھڑا ہویا خون بہا دا، دیت دا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ دا فیصلہ کرن واسطے، انہوں مکان واسطے بنو نظیر دے دی آبادی دے وچ تشریف لے گئے. تے بنو نظیر دے لوگوں نے کہا کہ بس تسی اتھے بیٹھو تے اسی ہنے ادا جس طرح تسی کہندے ہو کرنے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دیوار دے سائے چ بہ گئے، تے انہاں دی نیت جڑی ہے خراب ہو گئی، شیطان انہاں دے مگر لگ گیا. لیکن انہوں نے کیا کہ اج اسی محمد اور انہوں دے ساتھیاں نو صلی اللہ علیہ وسلم رضی اللہ عنہم مکائی دئیے. یاد رہے کہ حضور صلی اللہ علیہ وسلم نال حضرت ابوبکر صدیق بھی سن، حضرت عمر بھی سن، اور کچھ ہور صحابی بھی سن. کافی دیر لگ گئی، اللہ تعالیٰ نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو وہی دے ذریعے خبر دیتی کہ اے اتھوں ہٹ جاؤ، اے محفوظ نہیں. انہوں نے پروگرام بنایا کہ کوئی چکی دا پہاڑ اتر لے چڑھا کے تے او تھلے سٹو تاکہ اے اوتھے ہی مر مک جان معاذ اللہ. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خبر ہوئی تے آپ اتو فوراً اٹھ کے واپس مدینہ منورہ تشریف لے آئے. اور چونکہ اگے بھی معاملے یہو جہ ہوئے سن، لہذا مسلمانوں نے فیصلہ کیتا کہ ہن انہاں نوں چھڑنا نہیں. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بنو نظیر نو پیغام بھیجا. میں یاد کرا دیا کہ بنو نظیر انہاں تین قبیلیاں دے وچوں ہیں جڑے یہودیاں دے مدینہ منورہ چ آباد سن. پہلے بنو قینقا، اودی شہر بدری ہوئی سی، مدینہ بدر کیتا گیا سی انہوں، اور ہن اے بنو نظیر ہیں جنہاں نے حرکت کیتی. حضور صلی اللہ علیہ وسلم نے پیغام بھیجا کہ تسی شہر چھڈ جاؤ، 10 دن دے اندر تڑے دے ویسے آفیت ہے، تے ورنہ پھر اسی تڑے نال نبڑ لواں گے، تسی معاہدے دے خلاف ورزی کیتی ہے. یہودیاں دا سردار اس قبیلے دا ہوئی بن اختب سی. پہلے تا انہیں فیصلہ کیتا نکلن دا، لیکن جدو عبداللہ ابن ابی نے پیغام بھیجا کہ میں بھی تیرے نال ہاں اور فلانا قبیلہ بھی تیرا تڑا حلیف ہے، وہ بھی آ جائے گا، میرے 2000 بندے نے، میں بھی پوری طرح مسلح ہو کے تڑے قلعے دے اندر آ جاواں گا، تاری حفاظت کراں گا، اور جرت نہیں ہو سکتی اللہ دے رسول دی کہ تڑا کچھ بگاڑ سکے صلی اللہ علیہ وسلم. وہ دوبارہ اعتماد چ آ گیا، اس انہیں سمجھا کہ واقعی اس طرح ہو جانا ہے. اور نال یہ بھی کیا عبداللہ ابن ابی نے کہ اول تو اللہ دے رسول تانوں کڑ نہیں سکتے، تیرے کو بگاڑ نہیں سکتے، تو جے تانوں نکلنا پیا تو پھر میں بھی اپنے بندیاں دے نال باہر نکل جاؤں گا. لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدوں سچویشن دیکھی تو آپ پیچھے نہیں ہٹے، آپ نے جا کے صحابہ کرام دے نال بنو نظیر دا محاصرہ کر لیا. اور محاصرہ جدوں ہو گیا، نہ عبداللہ ابن ابی آیا تو نہ دوسرا قبیلہ جڑا ہوندا حلیف سی وہ آیا. اور چند دنوں دے اندر اندر ہی، یعنی بعض روایات دے مطابق 6 دن اور بعض دے مطابق 15 دن دے بعد ہی انہوں نے ہتھیار سٹ دیتے، اور یہ کیا کہ جی بس سانوں جا لین دیو باہر. تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہوں نے اجازت دیتی کہ ٹھیک ہے، جو کچھ بھی تسی اپنا سامان سوائے اسلحے تو نال لے جا سکو وہ لے جاؤ، لیکن جڑا باقی دا سامان ہوئے گا وہ تسی نہیں لے جاؤ، تو وہ ساڈا ہوئے گا. چونکہ یہ جنگ کوئی نہیں ہوئی، لہذا جنہ بھی مال سی انہوں مال فے قرار دیتا گیا،
مالِ غنیمت اور مالِ فیض وچ فرق یہ ہوندا ہے کہ مالِ فیض جڑا سارا اللہ دے رسول دا حق ہوندا ہے، جبکہ مالِ غنیمت وچ صرف پنجواں حصہ اللہ دے رسول دا ہوندا ہے اور باقی مجاہدین دے اندر تقسیم کیتا جاندا ہے۔ چونکہ انہوں نے اپنا سامان لے جان دی اجازت دی گئی سی، اور سورہ حشر دے بڑا خوبصورت نقشہ کھچیا گیا ہے کہ وہ اپنے ہتھاں دے نال اپنے گھراں نوں اجاڑ رہے سن، اپنی کھڑکیاں، اپنا دروازے، چھتاں دی لکڑیاں وہ توڑ کے نال لے گئے کہ پیچھے چھڑ کے نہ جائیے، اس واسطے کہ وہ لے جان دی اجازت دے دی گئی سی۔ اس واقعے تو بعد عبداللہ ابن ابی نوں ہور زیادہ مایوسی ہوئی، اور یہودیاں نوں بھی ہور زیادہ مایوسی ہوئی۔ اکثر جڑے سن بنو زید دے لوگ وہ خیبر ول چلے گئے، کچھ شام ول نکل گئے، لیکن وہ آرام نال ہی بیٹھے انہوں نے قریش دے نال اور عرب دے دوسرے قبیلیاں دے نال رابطے جو ہے بڑے مضبوط جاری رکھے، اور وہ کوشش کرتے رہے کسی طریقے نال اسی پھر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے اتے غلبہ پائیے۔ ادھر درمیان کچھ ہور بھی واقعات پیش آئے بڑے صدمے والے، کہ ایک بیرے روماں دا ایک واقعہ کہلاندا ہے، یہ بھی بڑا دردناک واقعہ سی کہ اس علاقے دا ایک شخص رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو لایا، حضور صلی اللہ علیہ وسلم نے انہوں دعوت پیش کی تھی، انہیں قبول نہ کی تھی۔ انہیں کیا پر تسی اگر اس طرح کرو کہ اپنے کچھ بندے جڑا ہے میرے نال بھیج دیو کہ جڑے جا کے اتھے لوکاں نو قرآن پر آن تے دین سکھان، شاید لوگوں کی سمجھ گل آ جاوے اور وہ سارے لوگ اسلام لے آن۔ حضور صلی اللہ علیہ وسلم نے گرچہ یہ کیا کہ مینو یہ کچھ بو آندی ہے شرارت دی، لیکن بہرحال وہ تو اعتماد کردے آیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بعض روایات دے مطابق 40 اور بعض دے مطابق 70 صحابیاں نو، یا جو اکثر جڑے سن وہ پڑھے لکھے سن اور قرآن دے عالم سن، حافظ سن، وہ بھیج دیتے۔ ایک سازش کر کے انہاں ساریاں نو شہید کر دیتا گیا، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو یہ بڑا صدمہ ہویا، اور اسے واقعے تو بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قنوت نازلہ پڑھیا سی فجر دی نماز دے وچ، اور انہاں دے واسطے بڑی سخت بد دعا کیتی سی۔ بہرحال بنو نذیر دے انہاں لوگاں دی اور بنو قینقاہ دے یہودیاں دی جڑے باہر نکلے ہوئے سن، وہ سازشاں کامیاب ہوئیاں، اور 10,000 دا لشکر عرب دے مختلف قبیلیاں دا وہ لیان وچ کامیاب ہو گئے۔ اندازہ لاؤ کہ اج تو 1400 سال پہلے 10,000 دا لشکر کنا وڈا سی، جدوں کہ مدینے دی پوری آبادی عورتوں اور بچے ملا کے بھی 10,000 تو کٹ سی۔ بہرحال مدینے چ رہن والی قیادت جڑی سی وہ بھی کوئی ستی ہوئی نہیں سی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مخبر، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطلاعات، اور پھر جتھے اللہ دی طرفوں وہی بھی آندی ہوئے اتھے کوئی قصر رہ بھی جاوے تو اتوں پوری ہو جاندی ہے۔ لیکن اگر سیرت دا مطالعہ کریے تو معلوم ہوندا کہ حضور صلی اللہ علیہ وسلم دی جسوسی بھی کمال دی سی، اور حضور صلی اللہ علیہ وسلم دی خبر جڑی سی وہ بھی بالکل اپ ٹو ڈیٹ ہوندی سی۔ بہرحال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بھی دی خبر ہو گئی، اور آپ نے مشورہ فرمایا کہ ادا ہن کی کیتا جاوے۔ پہلی گل تو یہ کہ غزوہ احد دے اس تجربے تو فائدہ اٹھانے ہویا یہ فیصلہ ہویا کہ جی اندر رہ کے ہی اسی مقابلہ کریں گے۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ چونکہ غیر عرب سن اور فارس یعنی ایران تو تعلق رکھتے سن، اور فن سپاہ گری تو زیادہ واقف سن، لہذا انہوں نے مشورہ دیتا کہ جی مدینے دے تین پاسے پہاڑ تے باغ ہیں، اور ایک پاسا جڑا وہ صرف ننگا ہے، تو اوتھے تسی خندق کھود لو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو یہ مشورہ بڑا پسند آیا، لہذا خندق کھودن دا فیصلہ کیتا گیا، اور چنگی چوڑی خندق جڑی وہ کھودی گئی، جدے چوں کوئی گھوڑ سوار جڑا گھوڑا دوڑاندیا ہویا وہ دے وچوں نکل کے نہ آ سکے۔ جدو خندق کھودی جا رہی سی بڑا زبردست منظر سی کہ تین تین دن دے حضور صلی اللہ علیہ وسلم وی اور صحابہ کرام بھکھے سن، اور دو دو تین تین پتھر جڑے سر انہوں نے ٹھڈاں تے بنے سن تاکہ خالی پیٹ ہونے دی وجہ تو کمر چک نہ جاوے، اور نالے او گا رہے سن گانے حمد و ثنا دے، نان الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا، کیسی او لوگ ہیں جنہاں نے محمد صلی اللہ علیہ وسلم دے ہتھے بیعت کیتی ہوئی ہے ساری عمر جہاد کرن دی،
کدی وہ کہندے سن لا عائشہ الا عائش الاخرہ، کہ بس جی عائش تا آخرت دی عائش ہے، دنیا چ کی عائش کرنی. اور واقعی کہن نو تا میں بھی کہہ رہے ہیں اور اسی سارے ہی کہہ لینے ہیں کہ آخرت دنیا تو چنگی ہے، لیکن انہاں دے منہ تے گل سجدی سی کہ وہ سچ کہہ رہے سن، ساڈے منہ تے سجدی نہیں، اس واسطے کہ اسی ہے دنیا دار ہیں اور گلاں اسی بعض اوقات وڈیاں وڈیاں کر لینے ہیں. اللہ سانوں بھی سچا اور پکا مومن بناوے اور حضور صلی اللہ علیہ وسلم اور صحابہ دے نقشے تے نقشے قدم تے چلن دی توفیق دے. بہرحال او لشکر جڑا آ گیا اور عورتوں نو ایک علیحدہ جگہ دے وچ محفوظ کر دیتا گیا اور او دے تے مقرر کیتا گیا حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ نو گویا ایک پہرے دار دی حیثیت تک. لیکن بنو قریظہ دا ایک یہودی جڑا ہے وہ عورتوں دے اس کیمپ وال آیا اور حضور صلی اللہ علیہ وسلم دی پھوپھی حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت حسان بن ثابت نو کیا کہ حسان پھڑو نو، وہ ڈرپوک جہ آدمی سن، بیچارے شاعر سن پر ہے ڈرپوک سن بہت زیادہ، جس طرح کے عام جڑے ذہین قسم دے لوگ ہوندے وہ ہوندے جدوں کہ زیادہ جڑا ان پڑھ آدمی ہے اور جڈ آدمی ہے وہ دلیر ہوندا عام طور تے، تجربہ یہ ہوئی ہے. بہرحال حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ نے وہ اسی جڑا خیمہ سی وہ دا بانس کڈیا تے اس یہودی دے سر چ مار کے اتھے ہی ان ٹیر کر دیتا. بہرحال غزوہ احزاب دے وی ذکر آیا کہ اس واسطے کہ یہ محاصرہ ایک مہینہ تک لمبا ہو گیا اور مسلمانوں دے واسطے اپنی حاجت دے واسطے بھی باہر جانا ممکن نہ رہا، اور وہ تے بڑے عجیب تاثرات سامنے آئے. جڑے سچے مومن سن انہوں نے اس سچویشن دے وچ تبصرہ کیتا ہذا ما وعدنا اللہ ورسولہ فصدق اللہ ورسولہ، ہاؤ اللہ تے رسول نے ساڈے لئی ہوئے وعدہ کیتا سی کہ ولا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات، کسی تن ضرور آزماواں گے کچھ دے کے نقصان جان اور مال دا اور پھلاں دا، اور خوشخبری دیو صبر کرن والیاں نوں، اللہ دا وعدہ اے سی او سچا ہو گیا. اور جڑے منافق سن انہاں نوں ہور وعدہ یاد سی کہ اللہ دے رسول نے تا کیا سی کہ جی کیسر و کسرا دی سلطنت وی تہاڈے پیراں تھلے آئے گی، اج تا لو جی مدینہ وی ہتھاں چوں نکل رہا ہے، ساڈے نال تو بڑا وڈا دھوکھا ہو گیا. اور قرآن مجید نے انہاں دے الفاظ نقل کیتے کہ ما وعدنا اللہ ورسولہ الا غرورا، کہ اللہ دے رسول اللہ دے اودے رسول نے ساڈے نال دھوکھا کیتا. بڑی وڈی گل ہے جڑی انہوں نے کہی، لیکن بہرحال منافقان دی زبان تے آئی جڑے بظاہر کلمہ گو وی سن. اللہ تعالیٰ دی مدد آئی، وہ ہمیشہ ہی آئی، غزوہ بدر تے بھی آئی، احد تے بھی آئی، اور اج غزوہ خندق یا غزوہ احزاب، یعنی اس غزوے نو اس جنگ نو غزوہ خندق بھی کیا جاندا ہے، اس واسطے کہ خندق کھودی گئی، اور انو غزوہ احزاب بھی کیا جاندا ہے، حزب دی جمع احزاب، حزب زمانی گروہ انساناں دا، یعنی کیونکہ عرب دے مختلف قبائل عرب دے مختلف قبیلے وہ رل کے آئے سن لڑن واسطے. یعنی اس طرح سمجھو کہ جس طرح اج کسے ملک دے اتے امریکہ اور او دے اتحادی او دے الائز سارے کٹھے ہو کے آگے حملہ کر دیں، اسی طرح ہی مدینہ منورہ تے اس وقت حملہ کیتا قریش جڑے وڈے چودھری سن عرب دے، اور انہوں دے سارے اتحادیہ نے انہوں دے سارے جڑے حلیف قبیلے سن انہوں نے، اس واسطے انہوں غزوہ احزاب بھی کیا جاندہ ہے. بہرحال اللہ تعالیٰ دی مدد آئی، رات نو سردیاں دے دن سن، سخت سردی سی، ایک مہینہ یعنی باہر برف پینے والی سردی پہندی ہوئے تو او دے وچ خیمیاں دے وچ رہنا کنے دن ہو جائے گا، ہولی ہولی سارے بیمار ہو جان گے. اتوں اللہ تعالیٰ دی مہربانی یہ ہوئی کہ رات نو ٹھنڈ بھی سی، اتوں تیز نہری چلی، ادھر ٹھنڈ دے وچ ہور اضافہ ہو گیا، تمبو انہاں دے اڑ گئے، دیگاں انہاں دی الٹ گئیاں، اور راتوں رات سارا لشکر جڑا ہے وہ دوڑ دوڑ گیا. اس وے دیکھا تو میدان صاف سی. یہ سب اللہ تعالیٰ دی مدد دے نال ممکن ہویا جڑی پہلے دن تو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے نال سی. غزوہ خندق دے ختم ہون تو فوراً بعد جبرائیل علیہ السلام پھر اللہ دے رسول کو آئے تے فرمایا کہ تسی ہتھیار لاتے،
ਜਬਰਾਇਲ ਤੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਤਾਂ ਹਾਲੇ ਹਥਿਆਰ ਨਹੀਂ ਲਾਏ ਤੇ ਫਟਾਫਟ ਕਰੋ ਬਨੂ ਕੁਰੈਜ਼ਾ ਉੱਤੇ ਹਮਲਾ ਕਰੋ, ਮੈਂ ਅੱਗੇ ਅੱਗੇ ਜਾ ਰਿਹਾ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੇ ਨਾਲ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲਾਂ 'ਚ ਦਹਿਸ਼ਤ ਪਾਵਾਂਗਾ ਤੇ ਤੁਸੀਂ ਮਗਰੋਂ ਪਹੁੰਚੋ। ਤੇ ਉਸੇ ਦਿਨ ਜ਼ੋਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਦੇ ਉੱਤੇ ਐਲਾਨ ਫਰਮਾਤਾ ਗਿਆ ਕਿ ਜਿਹੜਾ ਵੀ ਅੱਲਾਹ ਦੇ ਉਹਦੇ ਰਸੂਲ ਦਾ ਕਹਿਣਾ ਮੰਨਦਾ ਉਹ ਅਸਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਬਨੂ ਕੁਰੈਜ਼ਾ ਦੇ ਮਹੱਲੇ ਜਾ ਕੇ ਪੜ੍ਹੇ। ਪਰ ਸਾਬਾ ਪਹੁੰਚਦਿਆਂ ਪਹੁੰਚਦਿਆਂ ਕੁਛ ਲੇਟ ਹੋ ਗਿਆ, ਅਸਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਵਕਤ ਰਸਤੇ 'ਚ ਹੀ ਹੋ ਗਿਆ, ਸਾਬਾ ਦੀ ਜਮਾਤ ਦੋ ਹਿੱਸਿਆਂ 'ਚ ਤਕਸੀਮ ਹੋਈ। ਕੁਛ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਕਿ ਅਸੀਂ ਅਸਰ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਪੜ੍ਹਨੀ, ਅਸੀਂ ਕਜ਼ਾ ਵੀ ਕਰ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਪੜ੍ਹਾਂਗੇ, ਕਜ਼ਾ ਵੀ ਕਰਕੇ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਪੜ੍ਹਾਂਗੇ। ਅਤੇ ਕੁਛ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਨਹੀਂ, ਕਿਉਂਕਿ ਵਕਤ ਇੱਥੇ ਹੋ ਗਿਆ, ਹਜ਼ੂਰ ਸਾਹਿਬ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਸੀ ਕਿ ਜਲਦੀ ਕਰੋ ਅਸਰ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਉੱਥੇ ਪਹੁੰਚ ਜਾਓ। ਉਹਨਾਂ ਨੇ ਨਮਾਜ਼ ਉੱਥੇ ਪੜ੍ਹ ਲਈ। ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਸਾਹਮਣੇ ਜਦੋਂ ਇਹ ਗੱਲ ਆਈ ਤਾਂ ਹਜ਼ੂਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਦੋਵਾਂ ਦੀ ਤਾਇਦ ਕੀਤੀ ਕਿ ਦੋਵਾਂ ਨੇ ਠੀਕ ਕੀਤਾ, ਕਿਸੇ ਦਾ ਜਵਾਬ ਤਲਬੀ ਨਹੀਂ ਫਰਮਾਈ। ਬਹਰਹਾਲ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਅਲਮ ਦਿੱਤਾ ਗਿਆ, ਉਹ ਸਭ ਤੋਂ ਅੱਗੇ ਅੱਗੇ ਉੱਥੇ ਗਏ ਅਤੇ ਮਗਰ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਵੀ ਮਦੀਨਾ ਮਨੋਰਾ ਤੋਂ ਰਵਾਨਾ ਹੋ ਗਏ। ਜਦੋਂ ਪਹਿਲੀ ਜਮਾਤ ਉੱਥੇ ਪਹੁੰਚੀ ਅਤੇ ਉਦੋਂ ਗਾਲਾਂ ਕੱਢੀਆਂ ਬਨੂ ਕੁਰੈਜ਼ਾ ਦੇ ਲੋਕਾਂ ਨੇ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਬੇਤਹਾਸ਼ਾ। ਬਨੂ ਕੁਰੈਜ਼ਾ ਦੇ ਸਰਦਾਰ ਨੇ ਉਹਨੂੰ ਤਿੰਨ ਮਸ਼ਵਰੇ ਦਿੱਤੇ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣੋ ਅਤੇ ਤਿੰਨਾਂ 'ਚੋਂ ਇੱਕ ਕੰਮ ਤੁਸੀਂ ਕਰ ਲਓ। ਨੰਬਰ 1, ਤੁਸੀਂ ਆਪਣੀਆਂ ਔਰਤਾਂ ਔਰ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਆਪਣੇ ਹੱਥ ਨਾਲ ਕਤਲ ਕਰ ਦਿਓ ਅਤੇ ਫਿਰ ਆ ਜਾਓ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਅਤੇ ਜਾਨ ਪੂਰੀ ਮਾਰ ਦਿਓ। ਜਾਂ ਦੂਜਾ ਕੰਮ ਇਹ ਕਰੋ ਕਿ ਹਫ਼ਤੇ ਵਾਲੇ ਦਿਨ, ਯਾਨੀ ਸਨੀਚਰ ਵਾਲੇ ਦਿਨ, ਕਿਉਂਕਿ ਉਹ ਉਹਨਾਂ ਦਾ ਐਸਾ ਦਿਨ ਹੈ ਜਿਹਦੇ ਨੂੰ ਇਬਾਦਤ ਵਾਸਤੇ ਖਾਸ ਕੀਤਾ ਹੋਇਆ, ਅਤੇ ਉਹ ਸ਼ਿਕਾਰ ਕਰਨ ਦੀ ਵੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਅਤੇ ਕਾਰੋਬਾਰ ਦੀ ਵੀ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਕਿ ਹਫ਼ਤੇ ਵਾਲੇ ਦਿਨ ਤੁਸੀਂ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ 'ਤੇ ਹਮਲਾ ਕਰ ਦਿਓ, ਉਹ ਸਮਝਾਂਗੇ ਕਿ ਅੱਜ ਕੁਛ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਔਰ ਤੀਸਰਾ ਔਰ ਸਭ ਤੋਂ ਵਧੀਆ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਕਿ ਇਹ ਕਿ ਤੁਸੀਂ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ 'ਤੇ ਈਮਾਨ ਲਿਆਓ, ਔਰ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੀ ਇਹ ਉਹੋ ਹੀ ਤਾਂ ਜਿਹਦਾ ਸਾਡੀਆਂ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਜ਼ਿਕਰ ਹੈ, ਅਤੇ ਇਹ ਸਭ ਤੋਂ ਵਧੀਆ ਕੰਮ ਹੈ। ਬਹਰਹਾਲ ਉਹਦੀ ਕੌਮ ਨੇ ਇਹਨੇ ਤਿੰਨੇ ਗੱਲਾਂ ਨਾ ਮੰਨੀਆਂ ਅਤੇ ਉਹਨੂੰ ਅਖੀਰ ਨਹੀਂ ਕਹਿਣਾ ਪਿਆ ਕਿ ਜੰਮਣ ਤੋਂ ਬਾਅਦ ਕਦੀ ਕੋਈ ਅਕਲ ਦੀ ਗੱਲ ਵੀ ਤੁਸੀਂ ਕੀਤੀ ਹੈ। ਬਹਰਹਾਲ ਹੋਇਆ ਇਹ ਕਿ ਉਸ ਕੌਮ ਨੇ ਉਹਦੀ ਨਾ ਮੰਨੀ ਅਤੇ ਇਹੋ ਹੀ ਫੈਸਲਾ ਕੀਤਾ ਕਿ ਅਸੀਂ ਹਥਿਆਰ ਸੁੱਟ ਦਿਆਂਗੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਸਾਹਮਣੇ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਗਲਤਫਹਿਮੀ ਇਹ ਸੀ ਕਿ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਬਨੂ ਨਜ਼ੈਰ ਅਤੇ ਬਨੂ ਕੈਨਕਾ ਦੇ ਨਾਲ ਮਾਮਲਾ ਕੀਤਾ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ, ਉਹ ਮਾਮਲਾ ਸਾਡੇ ਨਾਲ ਵੀ ਹੋਏਗਾ। ਅਬੂ ਲੁਬਾਬਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਇੱਕ ਸਾਹਬੀ ਸਨ, ਇਹ ਉਹਨਾਂ ਦੇ ਹਲੀਫ ਸਨ। ਤਾਂ ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਸਾਨੂੰ ਅਬੂ ਲੁਬਾਬਾ ਨੂੰ ਸਾਡੇ ਕੋਲ ਭੇਜਿਆ ਸੀ ਉਹਦੇ ਕੋਲ ਮਸ਼ਵਰਾ ਕਰਨਾ, ਅਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਪੁੱਛਿਆ ਕਿ ਜੀ ਅਸੀਂ ਹਥਿਆਰ ਸੁੱਟੀਏ ਸਾਡੇ ਨਾਲ ਕੀ ਹੋਏਗਾ। ਅਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਗੈਰ ਯਾਨੀ ਇਰਾਦੀ ਤੌਰ 'ਤੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਕੇ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਆਪਣੇ ਗਲੇ ਵਾਲ ਤੁਹਾਡੀ ਗਰਦਨਾਂ ਕੱਟਤੀਆਂ ਜਾਣਗੀਆਂ। ਨਾਲ ਹੀ ਉਹਨੂੰ ਖਿਆਲ ਆਇਆ ਕਿ ਉਹ ਮੈਂ ਤਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਨਾਲ ਖਿਆਨਤ ਕਰ ਬੈਠਾ, ਅਤੇ ਸ਼ਰਮਿੰਦਾ ਹੋ ਕੇ ਅਤੇ ਸਿੱਧੇ ਮਸਜਿਦ ਨਬੀ ਚਲੇ ਗਿਆ ਅਤੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੇ ਇੱਕ ਥੰਮੇ ਦੇ ਨਾਲ ਬੰਨ੍ਹ ਦਿੱਤਾ ਕਿ ਮੈਨੂੰ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਹੀ ਆ ਕੇ ਖੋਲਣਗੇ। ਦੇਰ ਹੋ ਗਈ ਅਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੂੰ ਬਾਅਦ ਖਬਰ ਹੋਈ ਕਿ ਉਹ ਤਾਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਉੱਥੇ ਚਲਾ ਗਿਆ। ਅੱਲਾਹ ਰਸੂਲ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਉਹ ਮੇਰੇ ਕੋਲ ਆਇੰਦਾ, ਮੈਂ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਹਜ਼ੂਰ ਬਖਸ਼ਿਸ਼ ਦੀ ਦਰਖਾਸਤ ਕਰਦਾ ਅਤੇ ਸ਼ਾਇਦ ਉਹਦੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਹੋ ਜਾਂਦੀ। ਹੁਣ ਉਹਨੇ ਮਾਮਲਾ ਅੱਲਾਹ ਦੇ ਸਪੁਰਦ ਕਰ ਦਿੱਤਾ ਤਾਂ ਅੱਲਾਹ ਹੀ ਉਹਨੂੰ ਮਾਫ਼ ਕਰੇਗਾ। ਬਹਰਹਾਲ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਉਹਨਾਂ ਦੇ ਕਰੀਬ ਗਏ। ਅੱਛਾ, ਮਜ਼ੇ ਦੀ ਗੱਲ ਹੈ ਕਿ ਬਨੂ ਕੈਨਕਾ ਹਲੀਫ ਸਨ ਖਜ਼ਰਜ ਦੇ ਔਰ ਔਸ ਦੇ ਹਲੀਫ ਸਨ ਬਨੂ ਕੁਰੈਜ਼ਾ। ਹੁਣ ਔਸ ਦਰਮਿਆਨ ਨੇ ਜਾਣ ਕਹੀ ਸਾਡੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਇਹ ਹਲੀਫ ਹਨ ਅਤੇ ਤੁਸੀਂ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਉਹ ਹੀ ਮਾਮਲਾ ਕਰੋ ਜਿਹੜਾ ਬਨੂ ਕੈਨਕਾ ਬਨੂ ਨਜ਼ੈਰ ਦੇ ਨਾਲ ਹੋਇਆ ਸੀ। ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਕਿਆ ਤੁਸੀਂ ਇਹ ਪਸੰਦ ਕਰਦੇ ਹੋ ਕਿ ਤੁਹਾਡਾ ਹੀ ਬੰਦਾ ਫੈਸਲਾ ਕਰ ਦੇਵੇ, ਯਾਨੀ ਤੁਹਾਡਾ ਸਰਦਾਰ ਸਾਦ ਇਬਨ ਮਾਜ਼ ਆ ਕੇ ਫੈਸਲਾ ਕਰ ਦੇਵੇ? ਜੀ ਠੀਕ ਹੈ, ਜੋ ਫੈਸਲਾ ਕਰਦੇ ਸਾਨੂੰ ਮਨਜ਼ੂਰ ਹੈ। ਸਾਦ ਇਬਨ ਮਾਜ਼ ਨੂੰ ਇੱਕ ਬਾਜ਼ੂ ਜਿਹੜਾ ਉਹਦੀ ਰੱਗ ਕੱਟੀ ਗਈ ਸੀ ਗਜ਼ਵਾ ਖੰਦਕ ਦੇ ਵਿੱਚ, ਲਿਹਾਜ਼ਾ ਉਹ ਇਸ ਮੌਕੇ 'ਤੇ ਮੌਜੂਦ ਨਹੀਂ ਸਨ। ਵੈਸੇ ਕੋਈ 3,500 ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਸੀ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਉਸ ਵਕਤ ਉੱਥੇ ਮੌਜੂਦ ਸੀ, ਅਤੇ ਲਿਹਾਜ਼ਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇੱਕ ਖੋਤੇ 'ਤੇ ਬਿਠਾ ਕੇ ਲਿਆਂਦਾ ਗਿਆ। ਔਰ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸੀ ਸਿਚੁਏਸ਼ਨ ਕਿ ਇਹ ਗੱਲ ਹੈ ਅਤੇ ਇਹ ਤੁਸੀਂ ਫੈਸਲਾ ਕਰਨਾ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਫੈਸਲਾ ਮੇਰਾ ਇਹਨਾਂ 'ਤੇ ਲਾਗੂ ਹੋਏਗਾ? ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ ਹੋਏਗਾ। ਬਾਕੀਆਂ 'ਤੇ ਵੀ ਲਾਗੂ ਹੋਏਗਾ? ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਹਾਂ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ,
میرے تے بھی لاگو ہوئے گا. پھر انہوں نے کیا کہ بنو انہوں دے قبیلے دے لوگ کہن لگے اوسی کہ تسی اپنے حلیفہ دے نال نرم معاملہ کرنا, تانوں نرمی واسطے بلایا گیا. حضرت سعد ابن معاذ رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ اج وقت آ گیا ہے کہ معاذ اللہ تے او دے رسول دے معاملے کسے بھی ملامت کرن والے دی ملامت تو نہ ڈرے, تو لہذا میرا فیصلہ یہ جے کہ جن بھی انہاں دے وچ مرد ہیں جڑے جنگ لڑ سکتے ہون انہاں سب نو پھڑ کے قتل کر دیو, اور انہاں نو عورتوں اور بچیاں تو علیحدہ کر دیو, عورتوں اور بچیاں نو غلام بنا لو, اور یہ مال جڑا سارا یہ ضبط کر لو. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ساتھ جڑا تو فیصلہ دیتا ہے یہ ستاں آسمان تمہیں یہو ہی فیصلہ آیا. انشاءاللہ اگلیاں بیٹھکاں دے وچ اسی سیرت النبی نو ہور اگے وداواں گے. اللہ تعالیٰ حضور صلی اللہ علیہ وسلم دی سیرت نو سانو صحیح معنی سمجھن دی توفیق دے وے, اور اینو اپنے واسطے ایک روشنی دا مینار بنا کے اے تو رہنمائی حاصل کرن دی بھی توفیق دے وے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. بسم اللہ الرحمن الرحیم. الم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا, إن مع العسر يسرا, فإذا فرغت فانصب وإلى ربك فارغب.